الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا وقال سبحانه وتعالى ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا قال عز وجل واتبعوا ملة إبراهيم حنيفا وقال سبحانه وتعالى ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفي نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ज़ीक़ादा का महीना शुरू हो चुका है। इस महीने में हुज्जाज किराम पूरी दुनिया से हज के लिए हरमैन शरीफैन की तरफ सफ़र फरमाते हैं और इसके बाद अगला महीना ज़िलहज्जा का महीना जिसमें हज अदा किया जाता है, कुर्बानी की जाती है। कुर्बानी हो, हज हो, हरमैन शरीफैन का तज़किरा हो,
طواف مقام ابراہیم، صفا اور مروہ کے بیچ میں سعی، عرفات کا وقوف اور منی میں شیطان کو کنکریاں مارنے سے لے کے قربانی تک کا عمل ہو، اور سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام کا ذکر نہ ہو، ان میں سے کوئی عمل مکمل نہیں ہوتا۔ یہ جتنی اشیاء میں نے ذکر کی ہیں، اگر غور کیا جائے اتنی عظیم عبادت میں قدم قدم پہ حضرت ابراہیم علیہ السلام، ان کی زوجہ حضرت ہاجرہ، ان کے بیٹے حضرت اسماعیل علیہ السلام کی قربانیاں، وفائیں، ادائیں، اللہ سے محبت کا عملی اظہار ہوتا ہے۔